کے سید الزاکرین جناب زاکر اہل بیت بابا سید منظور حسین شاہ صاحب آپ کو ٹدو اور ان کے بعد فخر الزاکرین قاری القصائد جناب زاکر عطا حسین مہاجر صاحب آپ سناوا مل کے نعرہ حیدری بلا بلا مارت بلا سٹے پر محمد والے محمد لانتر سلامات التماس دعا بولے حجت خدا بسم اللہ مان الزہیم اللہم لولیک الحجت بن الحسن صلواتك عليهم وعلى آبائه في هذا الوقت وفي كل ساعة من ساعة لِوَلَّهَارْ وَلِيَّمْ وَحَفِظُمْ وَقَائِدُمْ وَنَاصِرُمْ وَدَلِيلُمْ تسکنہ ارضک عاطبا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد حق صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل سفر طویل ہے بسم اللہ زندگی آؤں میں سفر طویل ہے سفر طویل ہے سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی بسم اللہ زندگی ہونائے تو سن راستہ نہیں تھے بیٹھے زندگی ہوئے بھئی یا علی سفر طویل ہے سفر طویل ہے راہ نجات بسم اللہ بس چھوٹی ہے
علی کا ذکر بڑا ہے حیا چھوٹی ہے علی کو کیسے میں علی کو کیسے میں مولا کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات چھوٹ بسم اللہ سیدی تواری طبیعتی ہے نا سفر طویل ہے کیا بات ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی علی کو کیسے میں مولا کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات فنا کو چھوڑ کر فنا کو سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات علی کو کیسے میں علی کو کیسے میں مولا کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات چھوٹی جی وہ جگتے تو سا تھوڑے جے کمزور ہو زندگی دراز ہوئے میں اٹھے تھے کھڑا تھے کیا بات ہے بولن پہ گئے ہو لیکن فرج جالا پروگرام ہاں فنا کو فنا کو فرج دا پروگرام ہاں فنا کو اب ہمارے پاس ہے فنا کو چھوڑ کر بقا کی بات کرو ہو ہو صحیح جی ابا صحیح فنا کو فنا کو چھوڑ کر بقا کی بات کرو حسین پہ کرے صبر و رضا کی بات کرو موالی پیا دے قبر دے اندر قبر تے باہرانے کو پیا دے قبر تے باہرانے کو پیا دے فنا کو چھوڑ کر بقا کی بات کرو حسین پہ کرے
صبر و رضا کی بات کرو میری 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 قبر پہ جنت کے تذکرے نہ کرو تو بیٹھے ہو سننے والے میری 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 قبر پہ جنت کے تذکرے نہ کرو گر ہو سکے تو کربلا کی بات کرو بسم اللہ سرکار بسم اللہ اے انکشاف ہویا ہے اے انکشاف ہویا ہے دوشے رسول تے حسین خود اصول ہے بیٹھے اصول اللہ ہو اکبر خادم تیری نماز کو خادم تیری نماز کو خادم تیری نماز کو کی میں رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدمہ دے دھول جی وجہ میری امید تو زیادہ بول پہے ہو بول کافی دیر ہو گئی ہے طبیعت بھی ٹھیک نہیں زندر سلامت رہو میں جناب کو قصیدہ سنانا میرے بات میرے محترم بھائی ذاکر عطا حسین تشریف فرمان ہے جی جگت جی وہ قصیدے دا موضوع ہے غدیر دا میدان ہے غدیر دا میدان ہے ابا سائیں حاجیاں دا طوفان ہے میں طوفان دا نہ چاہے کئی روح ہلے نہیں کئی کی روح ساریاں گاریں سنی ہیں بندے تھوڑی جی توجہ نہیں کی تھی میں کو ذرا منہ چھا گئی ہے بھائی خادم تیری نماز کو الحکیم نہ قبول کرے سجدہ تو کر حسین دے قدماں دی دھول تے بندے پرلے چپ کر گئے نے دھول ہوں کو آکھے خادم حسین آصفی مرحوم جے کو تو سجدہ گاہ بدا سکتے نا ہائے ہائے بس میں وہ پھیلا ہو کہن سے کیتا جو اے بیٹھن والا اسائی فرج بسم اللہ خادم تیری نماز کو کیم رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدمہ دی دھول تے اجری دھول ہے اور سجدہ گاہ ہے اندھے بچے بہت پردہ ہے بہت بڑی گہرائی ہے بہت بڑی ایک دنیا ہے جگت جی وہ بسم اللہ بسے میں قصیدہ پیش کر دے ماں غدیر دا میدان ہے حاجیاں دا طوفان ہے با حکم یزدان ہے گواہ قرآن ہے شاہ جی بہت بڑیاں گالیاں ہیں
دنیا تے وڈے رولے پے ودے نے پنجاب والے او سیدزادہ جی میں ٹھنڈا ٹھنڈا ماحول بن گیا ہی نا اوویں دے ٹھنڈے ٹھنڈے ماحول وچ سیدزادے نے حد کر دتی ہے تے لکھن والے بھی حد کر دتی بھی قبر چ ستا ہویا بندہ دوجیاں نوں کہی جاندا ہے تسی اے نہ کرو نہ جنت جنت دیاں گلاں رہن دیو اینو رہن دیو میں نہیں لوڑ انہاں دی میں ایتھے کوئی کربلا دی گل کرو چنگا بیداری نال سن لگ پیا جلے دنیا دے ہر بندے نوں میرا چیلنج ہے قبلا شفقت محسن صاحب قبلا مالک دیر کا زندہ وہ بھی سنو پڑ گئے آگا صاحب قبلا دا بھی موضوع بہت خوب شاہ صاحب بھی وہ جواب چ کہندے پئے بھائی چھڈ دے سارے کہانیاں نوں ایتھے پڑھو تے ایتھے نہ پڑھو ایتھے منو تے ایتھے نہ منو ایہو اکو شے تے تبدیل کر لے تو لا جنا زور تیرے کول لائی جاندا ہے اینو سجدہ گاہ نو خاک شفا بھی کٹ اینو سجدہ گاہ بھی نہ رہن دے تے علی نو چھڈ تو سوچنا تو اے اکو گل تے مکا بسم اللہ بحکم یزدان ہے اب اٹھیا ہو گواہ قرآن ہے اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ ہاتھ بلند کر کے نعرہ یا علی بسم اللہ گواہ قرآن ہے ذاکر محمد ذی شان ہے ناظم منبر حضرت سلمان ہے جڑے اج چپ کیتی بیٹھے ہو علی ولی اللہ دی اذان ہے زندگی دراز ہوئے اب ہمارے پاس دیکھی شہید فقیر ہے میں دعا گوئے نیوز مند ہے میں کیا کیا بیان کراں جوانوں بزرگو میں کو مولا دی قسم ہے ابا جی میں رستوں میں زمان جی میں رستوں میں زمان چھوٹے بچے دا ڈولا نپ کے بلند کریں دے رسالت نے امامت دا ہاتھ پکڑ کے کہیں بلے سجے دکھیں دا ہاں کہیں بلے کھبے دکھیں دا ہاں کہیں بلے سامنے دکھیں دا ہاں حضرت سلمان مسکرا کہہ دے یا رسول اللہ بھراد ہاتھ پکڑ کے مجمع تیرے سامنے ہے اس سجے تے کھبے کیوں دکھیں نہیں فرمیندن سلمان رسالت بچیں دا کھڑا ہو ہو جی وہ جگتے ہیں اللہ نے رسالت اودو بچائی ہے جدو جبریل نو آکھیا ہے آزان دے اندر اصلا تو خیر من نو کہن والا با دے اونوں سنا دے او دے دماغ وچ بٹھا دے کہ ایتھے عرش تے اللہ دے حکم نال اشھاد ان علی ولی اللہ خلیفہ دے بلا فرض جبریل کو اللہ اکبر ٹھیک ایویں سمجھو غدیر ہو گئے ایویں گل نہیں با عجیب و جگتے قصیدہ پیش کراں سرے کی ادب دے لوگ ہیں مادری پدری یہ زبان ساری سرے کی کلام ہے میں پورے ملک کے قصیدے پڑھن جی خادم حسین آصفی مرحوم اندھی کلام دے نال لکھا ہویا قصیدہ ہے موضوع ہے جو نبی حج پڑھن گیا ہکو تے آخری ایویں گل ہے نا با سید دادا حج پڑھ کے ویندا پیا ویندے ہوئے کوں توحید دی آواز یہ ویندا تے اوے پئی جڑا واپس ولے رستے چ مقام خم غدیر اٹھائی اتر کے اگر ایو میڈا کام نہ کیتو تے رسالت دا کوئی کام نہیں کیتا تے قصیدی دی ہار رکھاں باقی گل چھوڑا جی وہ جگتے موضوع ابا زئی سرے کی ادب ہے ذات توحید دی آواز ہے یہ جڑا واپس ولے واپس ولے آندے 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 نا ابا آندے آندے تواری زبان ہے اور ساری سرے کی ہے آندے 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 یہ اعلان کر دے توحید نے جڑی رسالت نال گل کیتی ہے
مرحوم آصف صاحب نے قلم چاتی ہو میں قصیدہ پیش کر ایک صلوات پڑھو با آواز بلند سارے با آواز بلند صلوات پڑھو يوم اكمل دي آيات پر تو عل يوم اكمل دي آيات پر كي جا شیطان دا شرمتا آن دي آ جیو جیو جنگی درا ہوئے جا شیطان دا شرمتا آدھے آدھے توجہ رکھنا جے کو کلم دنال پیارے جی میں کلم دی ترتیب ہے اب آدھے تمہارے پاس رائے بنے وہی اتاو سن اب پاس ہوئی میں ہون جلے ستر پیس پہ کرنا شیطان دا شر مٹا آدھے آدھے ہون مرے پاس رکھائے ذات توحید دی آواز ہے مرے محبوب آج کلمے کون جڑے بت نیوے بیٹھے آج کل میں کون آج کل میں کون کامل کر دے اوئے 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 آج کل میں کون کامل کر دے نال علی کون شامل زندگی ہوں میں جگت جیو میرے پاسے آج کل میں کون کامل کر دے نال میرے پاسے لکھا ہے یہ کوٹ دوالا سید فقیر پہ پڑ دائی کابو تھی کہ بھائی ستر دا وزن دیکھی میں تیرے خون دا اظہار دیکھنا چاہنا دیکھی میرے پاس ہے آج کل میں کون کامل کر دے نال علی کون شامل کر دے علی دی بلا جا تو اعلان کر جا علی دی بلا جا تو اعلان کر جا حوالے دے میں قرآن کر حد بلان کر کیا بات ہے زندگی درا ہوئے کیا بات ہے زندگی درا ہوئے جگتے جیو علی دی بلا جا تو اعلان کر جا علی دی بلا حوالے دے میں نے قرآن کر جا حوالے دے میں نے قرآن کر جا اے دستار اپ لیے تو اپنے ہتھا نال دستار اپ لیے تو اپنے ہتھا نال علی مستحق ہے بدھا
باندھے آ بھر کتا کر بھرا کا زندگی ہو گئی بسم اللہ سائیں جی زندگی درا ہو بسم اللہ اچھا بھائی دیکھو میرے پاس ہے میں پورے پنجاب وچ شرے کی پیور بولن والا ہاں کدا نہ میں اردو بولاں نہ میں پنجابی جو اپنی مٹی پہ چلنے کا سلیقہ سیکھ سنگ مر مر پہ چلو گے تو پھسل جا زندگی درا ہو ہے توجہ چانا بھائی عطا حسین تے اساں ہی کے پنڈ دے ہیں سکھائے میرے پاس ہے ابا سی 70 سرے کی ابا قصیدے سارے دی سمجھ تا آمنی ہے جے بندے آندے آندے کو ذہن وچ رچا اے ہن رچائی بیٹھن ابا 70 ہونا عجیب عجیب دی 70 بابا میرے پاس لکھا ہے 70 عجیب جئیے سرے کے کو حدن میرے پاس رے کی سرے کی دا روح پیش کرے نا سرے کے کو حدن ہے میرے پاس لکھا ہے ذات توحید سائیں جی ذات توحید دی آواز آئیے ذات توحید دی آواز آئیے او میرے محبوب تونے دوست تیرے تنگ تھیمن اٹھی بنو جا بولو میں کو کابڑ لگ دی ہی چون تے غصہ کیوں آ دے میرے پاس نے تو کو ماں نا دے علی پڑھ کے کھیر پلائے ہن تکڑا تھی بھائی ابا سرے کی دا روح پیش کرے نا تونے تونے دوست تے دے تنگ تھی میں اللہ کرے میں سمجھا سگا علی دی ولا کو قابو کریں ہے با میرے پاس رکھی تونے دوست تیرے تنگ تھی میں پچے یا نہ پچے پی میں ہائے ہائے اتھائیں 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 کابو تھی بھی کابو تھی بھائے ابا سرے کی دارو پیش کرنا سیدادہ کبلا توجہ تانا پورا مجمع تونے دوست تیرے تنگ تھیمن پچے جانا پچے پیمن پچے سمجھ دے ہو پچے جانا پچے پیمن پچے جانا پچے پیمن ذات توحیدی آوازی مر محبوب علی دی بلا دے تو پیالے پلا دے اجا نہیں اجا نہیں میرے پاس دکھائے علی دی بلا دے تو پیالے پلا دے علی دی بلا دے تو پیالے پلا دے جو بخ بخ کرے او کو الٹی کرا تو ہاتھ بلند کر گیا زندگی درال ہوئے کیا بات ہے کیا بات ہے جو بک بک کرے وہ کولٹی کرا دے عید مخالف کو پتھر مرے مخالف کو پتھر مرے سا حشر عید سب کو دکھا آدھے آدھے زندگی درا ہوئے ابا مکتا پیش کر رہے ماں میں کو مولا دی قسم ہے پہلے ایسا دعائیں برا بیٹھے رہ گئے بس میں بیٹھے رہ گئے کوئی پتہ سجے او پھر لمبے دا میک سا کو نہ لگتا بس میں اتھائیں ہاتھ رہ کے بیٹھے رہ گئے میرے پاس چلے کہیں کیا بات ہے حق ادا کرتے ہوئے ابا مکتا پیش کراں مکتا کیا ہے ہے اپنی اپنی اپنی
اپنی اپنی توحید پیا دیے اپنی ختم نبوت کر دے اپنی ختم نبوت کر دے جندا ہاتھ پکڑی کھڑی ایندی رائج امامت اللہ اکبر جیو جیو جگتے زندگی ہونے کیا بات ہے سیا کیسے کیسے لوگ قبریں ٹر گئے اپنی ختم نبوت کر دے اپنی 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 ختم نبوت کر دے ایندی رائج ایندی رائج ابا سہی امامت کر دے جندا ہاتھ پکڑی کھڑیے کون اے اے خادم ہے تیرا جمعید حفلی اے خادم ہے تیرا خلیفہ بلا فشل تیدا علی جیو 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 بسم اللہ مرحبا سید سردار خلیفہ بلا فشل تیدا علی ایدے بہد یا رہا ایدے پتر ہو سر ایدے بہد یا رائے دے پتر ہو سر خلافت دا جھگ لا مکرا آن دے آن دے جیو جگتے جیو جیو اسلام دے نوری اسلام دے نوری بینے نیجدہ چھوڑیا بندرگاہ کن جو سارا پور مسافران دا دیکھے وال وال کے اے سغرا سغرا سکتی بابا جی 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 میں نہ کر رہا کیا بات ہے اسلام دا نوری میں سچ کے تھی پاوا جڑے جوان بیٹھے او بھیڑی بھیرا مالے او بھیڑی بھیرا مالے بھائی عطا حسین سلطان الزاکرین سید صابر حسین شاہ دا ایک لفظہ کھاں وہ آدھے رہنے بھیڑ تے بھیرا دا رشتہ اے ڈائے اگر کوئی رومہ ڈے وے بھیڑ کو بھیرا دے غمت تے بھینی بھینی بھین تے بھرا دا رشتہ اگر کوئی بھین کو بھرا دے گا میں تو رو مڑے وے تے بھینی تے کفر رو دن زندگی درہ ہوئی اسلام دے نوری ست کے تھی پا ماں آئیو بھینے نیجدہ چھوڑیا بندرگاہ کون جو سارا پور مسافران دا دیکھے وال وال کے اے سغرا کو جمانہ ہو آدھا پیا کر کے سپر دے اللہ کرے سمجھا سگا ہائیو سائل دے دیتی حکل جا بین بھرا کو بی بی آدھی اکبرا بیڑ پی آدھی آئی خیال رکھے میڈے پھوپی آندھا تو غیانی ہے دریا کہیں سمجھے کہیں سمجھے میں کیا پڑھ گیا ست کے دیبا ست کے دیبا جی جی اب آتب کرنا لے کھڑ کے سپر دے ساہل دے وہ دیتی حکل جبین
بھرا کو بی بی ہدیا خیال رکھے میرے پھپیاں دا تغیالی ہے دریا دریا Thank you.